بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ آستانہ عالیہ تے حاضری دا شرف نصیب تھئے۔ محبتاں مرشد حسنین سئیں دیاں، اقبال سئیں دیاں، یاد فرمائے نے۔ شہباز سئیں تاں ماشاءاللہ ساݙے پراݨے مہربان۔ تے میں التماس کریساں ہک دفعہ کھڑ تے اوں ذات پاک دے اتے درود پڑھو چا۔ تے میں وی اپݨی حاضری دا ایویں آغاز کریندا پیاں ݙو چار محبت تے عقیدت دے شعریں نال۔ سئیں ساݙے معزز مہمان تشریف گھن آئے۔ ہک دفعہ ولا درود پاک پڑھو چا۔ ہک در کوں ݙاتا ڄاݨ کرئیں، ڳئے ہاسے آس دی جھل جھولی۔ ہک در کوں ݙاتا ڄاݨ کرئیں، ڳئے ہاسے آس دی جھل جھولی۔ ہک میں نہ ہم، ہن لکھ منگتے، ڳئی جھولی نال ہئی دل جھولی۔ ہک میں نہ ہم، ہن لکھ منگتے، ڳئی جھولی نال ہئی رل جھولی۔ تے سئیں کرم دی خیر خیریت ݙتی۔ سئیں کرم دی خیر خیریت ݙتی، ہک وار بھری بھل بھل جھولی۔ ہوں ݙینہہ دا ارشد رڄ تھیا ڳئے، ساکوں اݙݨی نئیں پئی ول جھولی۔ سئیں ٻہوں مہربانی، سئیں محبتاں۔ آقا دے در دے گداگر دا کیا مقام ہے جو ہک در کوں ݙاتا ڄاݨ کرئیں، ڳئے ہاسے آس دی جھل جھولی۔ ہک میں نہ ہم، ہن لکھ منگتے، ڳئی جھولی نال ہئی رل جھولی۔ تے سئیں کرم دی خیر خیریت ݙتی، ہک وار بھری بھل بھل جھولی۔ ہوں ݙینہہ دا ارشد رڄ تھیا ڳئے، ساکوں اݙݨی نئیں پئی ول جھولی۔ تے ݙیندے اوں کوئی کس نئیں کیتی۔ اچھا، شاعر دا ہک ایویں کمزوری ہوندی ہے، داد لفظیں دی صورت وچ اگر سبحان اللہ تے ݙیو چا نا، تے شاعر دی حوصلہ افزائی تھی ویندی ہے تے تہاݙے نامۂ اعمال وچ کجھ نیکیاں لکھیج ویندی۔ سبحان اللہ۔ ݙیندے اوں کوئی کس نئیں کیتی، اپݨے دامن چس نئیں کیتی۔ ݙیندے اوں کوئی کس نئیں کیتی، اپݨے دامن چس نئیں کیتی۔ گھندے ارشد منگتے تھک ڳن، ݙیوݨ والے بس نئیں کیتی۔ سبحان اللہ۔ ݙیندے اوں کوئی کس نئیں کیتی، اپݨے دامن چس نئیں کیتی۔ ایہو جلدی بھری ڳئی۔ اپݨے دامن چس نئیں کیتی۔ گھندے ارشد منگتے، ݙیوݨ والے بس نئیں کیتی۔ تے کݙہیں مدینے شہر ونڄیجے، ہک حسرت ہے، خواہش ہے جو کݙہیں مدینے شہر ونڄیجے تے گھر ݙو آوݨ وسر ونڄیجے۔ کݙہیں مدینے شہر ونڄیجے تے گھر ݙو آوݨ وسر ونڄیجے۔ اتھاں دے جیوݨ توں تھک پئے ہیں، اتھاں ونڄیجے تے مر ونڄیجے۔ کݙہیں مدینے شہر ونڄیجے تے گھر ݙو آوݨ وسر ونڄیجے۔ اتھاں دے جیوݨ توں تھک پئے ہیں، اتھاں ونڄیجے تے مر ونڄیجے۔ تے سکھیں دی سوغات کیا کریسیں، خوشی دی برسات کیا کریسیں۔ سکھیں دی سوغات کیا کریسیں، خوشی دی۔ اڄ چندر لتھے گھر زہرا دے، اڄ چندر لتھے گھر زہرا دے، سݨ ایں اعلان عید کروں۔ ہوں لوک حسینی حق بݨدے، اساں 3 شعبان کوں عید۔ اڄ چندر لتھے گھر زہرا دے، اڄ چندر لتھے گھر زہرا دے، سݨ ایں اعلان کوں عید کروں۔ ہوں لوک حسینی حق بݨدے، اساں 3 شعبان کوں عید کروں۔ تے ایویں محبتیں تہاݙی بارگاہ اچ آقا دے محبت دے کجھ ٻئے اشعار۔ جا۔ جو، جا، جا۔ ہوں لوک حسین اڄ چندر لتھے گھر زہرا دے، سݨ ایں اعلان کوں عید کروں۔ ہوں لوک حسینی حق بݨدے، اساں 3 شعبان کوں عید کروں۔ تے سئیں کرم کیتا ہئی وس پئی اے، اڄ کل کائنات فقیریں دی۔ سئیں کرم کیتا ہئی وس پئی اے، اڄ کل کائنات فقیریں دی۔ نہ تاں رلدیں کتھ ہا ݙینہہ تھیندا، اتے کتھ کے رات فقیریں دی۔ سئیں کرم کیتا ہئی وس پئی اے، اڄ کل کائنات فقیریں دی۔ نہ تاں رلدیں کتھ ہا ݙینہہ تھیندا، اتے کتھ کے رات فقیریں دی۔ احسان تیݙے نوھی پچھ ٻیٹھا، کݙی ذات زمات فقیریں دی۔ ݙتی در تے رہݨ دی جا ارشد، ہئی کتھ اوقات فقیریں دی۔ ݙتی در تے رہݨ دی جا ارشد، ہئی کتھ اوقات فقیریں دی۔ تے سئیں دا فرمان تھئے جو نال نال ہجر وی، کیونکہ عرس دا موقع ہے، مشاعرہ آزاد ہے، مگر میں تاں محبتاں جیڑھے ہن نا، او معرفت دے رنگ وچ۔ خواجہ غلام فرید دا کلام ہے، اوندے وچ نعت دا لفظ کتھے ہی کائنی لکھیا کھڑا، مگر سارا نعت ہے۔ جیں ویلے ہوں معرفت دی نگاہ نال ݙیکھو نا، اساں نسرݨ دی مد وسر ڳئے، اساں نسرݨ دی مد وسر ڳئے، ساکوں پہلی رت اچ لابھ کھڑئی۔ اساں نسرݨ دی مد وسر ڳئے، ساکوں پہلی رت اچ لابھ کھڑئی۔ اساں سجھ دا منہ نہیں ݙیکھ سڳے، ایجھی وزبر چھاں تے چھاپ کھڑئی۔ تے ساݙے قد ہوں قید اچ قید کھڑن۔ ساݙے قد ہوں قید اچ قید کھڑن، توں جیڑھی ناپ تے ناپ کھڑئی۔ ہݨ ارشد ہن اعتراض کیہیں، جئیں حال کھڑئی آپ کھڑئی۔ ہݨ ارشد ہن اعتراض کیہیں، جئیں حال کھڑئی ساکوں آپ کھڑئی۔ تے مرشد شعر ݙیکھسو جو تیݙے در توں گھر تئیں راہ تاں ہن۔ تیݙے در توں گھر تئیں راہ تاں ہن، تے روح گھر تے گھیر اتھئیں کھڑ ڳئے۔ تیݙے در توں گھر تئیں راہ تاں ہن، اے کائنی جو ٻئے پاسے رستہ ہی ساکوں نہ لبھدا، مگر کیا کروں، مجبوری ہئی جو تیݙے در توں گھر تئیں راہ تاں ہن، روح گھر تے گھیر اتھئیں کھڑ ڳئے۔ میݙے نیناں نیت نماز کھڑے، بھانویں جتنی دیر اتھئیں کھڑ ڳئے۔ تیݙے راہ تے نظر جتھاں، ساݙی سیر پھیر اتھئیں کھڑ ڳئے۔ تیݙے سݙ دی جتھ آئی کئو کن وچ، میݙے ارشد پیر اتھئیں کھڑ ڳئے۔ تیݙے سݙ دی جتھ آئی کئو کن وچ، تے ساݙے جھوکے، ساݙے جھوکے ݙر دی ݙیݨ لتھی۔ ساݙے جھوکے ݙر دی ݙیݨ لتھی، بن کوک نہ کئو کڑوا سݨسیں۔ نہ سݨسیں گھو گھو ڳیریں دی، نہ چیڑیاں دے چلکا سݨسیں۔ ساݙے جھوکے ݙر دی ݙیݨ لتھی، بن کوک نہ کئو کڑوا سݨسیں، نہ سݨسیں گھو گھو ڳیریں دی، نہ چیڑیاں دے چلکا سݨسیں۔ ہݨ سݨسیں ݙپ ݙپ ݙسکیں دی، یا ہنجواں دے ٹپکا سݨسیں۔ ساݙے حال نی ارشد دھاڑی ہن، تیکوں کیا سݨواں، توں کیا سݨسیں۔ حاضر مرشد۔ جو ساݙے جھوکیں ݙر دی ݙیݨ لتھی، بن کوک نہ کئو کڑوا سݨسیں، نہ سݨسیں گھو گھو ڳیریں دی، نہ چیڑیاں دے چلکا سݨسیں۔ ہݨ سݨسیں ݙپ ݙپ ݙسکیں دی، یا ہنجواں دے ٹپکا سݨسیں۔ ساݙے حال نی ارشد دھاڑی ہن، تیکوں کیا سݨواں، توں کیا سݨسیں۔ تے مجبور ہوں مونجھ تاں امدی ہے۔ مجبور ہوں مونجھ تاں امدی ہے، من مونجھ لکیندے ݙینہہ تھیندے۔ پڑھ پڑھ تے تسبیح تاریں دی، تیݙا ورد پکیندے ݙینہہ تھیندے۔ تے تیݙے ڳل دے ہیلک ٻاہیں تے، تیݙے خواب سمہیندے ݙینہہ تھیندے۔ تیکوں بھلدے ارشد ݙینہہ لہندے، تیکوں یاد کریندے ݙینہہ تھیندے۔ اچھا، میکوں تہاݙے وقت دا پورا احساس ہے۔ آخر اچ ہک نظم دے ݙو چار بند میں سݨا تے اجازت چاہندا پیاں، حسین سئیں اجازت ہے نا سئیں؟ جو سوال خوشیاں دا گھن کے آئے ہیں، روا چھوڑیسیں تاں کیا؟ انتہائی توجہ۔ سوال خوشیاں دا گھن کے آئے ہیں، روا چھوڑیسیں تاں کیا کریسوں؟ فقیر لوک ہیں، دروں جے خالی ولا چھوڑیسیں تاں کیا کریسوں؟ سوال خوشیاں دا گھن کے آئے ہیں، روا چھوڑیسیں تاں کیا کریسوں؟ فقیر لوک ہیں، دروں جے خالی ولا چھوڑیسیں تاں کیا کریسوں؟ اساں تاں اپݨی انا دی قید اچ کھڑے اسیریں دی زندگی ہیں۔ اساں تاں سانول یتیم تن تے سجے ہوئے ہیریں دی زندگی ہیں۔ اکھیں توں دامن دے راہ رل ڳئے نماݨے نیریں دی زندگی ہیں۔ اساں تاں در در صدائیں ݙیندے ہوئے فقیریں دی زندگی ہیں۔ ساݙا حاتم جے کھس تے کاسا بھکا چھوڑیسیں تاں کیا کریسیں؟ فقیر لوک ہیں، دروں جے خالی ولا چھوڑیسیں تاں کیا کریسیں؟ اے ݙو چار بند جیڑھے پڑھدا پیاں، میرے بند دے نال نال اوسو پئے، تہاݙی ٻہوں مہربانی۔ جو اساں تاں ہیسے وفا دے پکھڑو، اساں تاں ہیسے وفا دے پکھڑو، سفر دی سک سانبھ ساہ تے ٻیٹھوں۔ اساں عذابیں دے آلھݨے وچ کڑکدے بجلیں دے راہ تے ٻیٹھوں۔ اݙوں تاں سجھ کنڈ تے چا کراہیں، اساں عذابیں دے آلھݨے وچ کڑکدے بجلیں دے راہ تے ٻیٹھوں۔ اݙوں تاں سجھ کنڈ تے چا کراہیں، کݙہیں جے ٻیٹھوں تاں بھاہ تے ٻیٹھوں۔ حشر دی دھپ دی تپش توں لک تے تیݙی اچ چھاں دی پناہ تے ٻیٹھوں۔ جے مار تاڑی اساکوں توں وی اݙا چھوڑیسیں تاں کیا کریسیں؟ فقیر لوک، دروں جے خالی ولا چھوڑیسیں۔ تے اساں ساہ ساہ تلی تے چا تے صداقتیں دے سفر توں گزریوں۔ اساں تاں ساہ ساہ تلی تے چا تے، سچ دا سفر کتنی اوکھا ہے۔ اساں تاں ساہ ساہ تلی تے چا تے صداقتیں دے سفر توں گزریوں۔ اساں تاں پیریں پہاڑ ٻدھ تے تیݙی طلب دے دہر توں گزریوں۔ تے کݙاہیں پتھریں دے بارشیں وچ شعور وسدے شہر توں گزریوں۔ تیݙی ایں محفل تئیں پڄدے پڄدے قیامتیں دے قہر توں گزریوں۔ کہیں دے آکھے اتھوں وی ساکوں اٹھا چھوڑیسیں تاں کیا کریسیں؟ کہیں دے آکھے اتھوں وی ساکوں اٹھا چھوڑیسیں تاں کیا کریسیں؟ تے میں ایویں اپݨی روانی اچ پڑھدا کھڑا، میکوں سئیں دا فرمان تھیا ہے، قطعہ پڑھݨا جو نامدا کے نہ ٹوک دی ڳالھ ہے، مل پئے ہوں سنجوگ دی ڳالھ ہے۔ نہ مذاق ہے، نہ ٹوک دی ڳالھ ہے، مل پئے ہوں سنجوگ دی ڳالھ ہے۔ تیکوں میں نال پیار ہا ارشد، بھل ڳیا ہوسیں کݙوک دی ڳالھ ہے۔ تیکوں میں نال پیار ہا ارشد، بھل ڳیا ہوسیں کݙوک دی ڳالھ ہے۔ تے نظم پڑھدا کھڑا جو اساں تاں گھر سر تے چئی ودے ہیں۔ اساں پکھی واسیں دی زندگی ݙیکھو نا، اساں تاں گھر سر تے چئی ودے ہیں، سدا مسافر اساݙیاں اکھیاں۔ اساں تاں لذتاں ایں بھوئیں دی جنت دیاں اپݨی اکھیاں دے نال چکھیاں۔ اساں تاں لذتاں ایں بھوئیں دی جنت دیاں اپݨی اکھیاں دے نال چکھیاں۔ اساں تاں خوشیاں خرید کیتے نی شام جوڳیاں بچا تے رکھیاں۔ اساں تاں خوشیاں خرید کیتے نی شام جوڳیاں بچا تے رکھیاں۔ ہکے شہر دے مکین ہیسے، تیݙے محل ہن اساݙیاں پکھیاں۔ توں زوراور ہئیں اساݙیاں پکھیاں پٹا چھوڑیسیں تاں کیا کریسیں؟ دروں جے خالی تے نصیب تھئے ہن نشیلے نیناں۔ نصیب تھئے ہن نشیلے نیناں، اساں اڄاں ہوں خمار وچ ہیں۔ نصیب تھئے ہن نشیلے نیناں، اساں اڄاں خمار وچ ہیں۔ پر ضرورت شہر وچ کھڑے کتھائیں کہیں قطار وچ ہیں۔ نصیب تھئے ہن نشیلے نیناں، اساں اڄاں ہوں خمار وچ ہیں۔ ضرورتیں دے شہر دے رش وچ کھڑے کتھائیں کہیں قطار وچ ہیں۔ تے اساں قیامت دے چھیکڑی پل تلک تیرے انتظار وچ ہیں۔ اساں قیامت، انتظار دی حد ہوندی ہے نا، میں حد کیا ݙسیندا پیاں جو اساں قیامت دے چھیکڑی پل تلک تیݙے انتظار وچ ہیں۔ اساں تاں بے تھئی ہوئی بھوئیں دے وانگوں سدا تیݙے پیار وچ ہیں۔ توں ٹکڑے ٹکڑے جے کر تے ساکوں فقیر لوک ہیں، دروں جے خالی ولا چھوڑیسیں تاں کیا کریسیں؟ آخری بند سئیں جو اساں ہیں ہݨ آخری پہر وچ، اساں تاں اچ دیاں عمارتاں ہیں۔ اساں ہیں ہݨ آخری پہر وچ، اساں تاں اچ دیاں عمارتاں ہیں۔ اساں تاں اڄ دے اداس ٻالیں دیاں رسدیاں ہویاں شرارتاں ہیں۔ اساں ہیں ہݨ آخری پہر وچ، اساں تاں اچ دیاں عمارتاں ہیں۔ اساں تاں اڄ دے اداس ٻالیں دیاں رسدیاں ہویاں شرارتاں ہیں۔ جو خود کنوں نہیں ٻجھیج سڳدیاں، اساں ایہو جھاں ٻجھارتاں ہیں۔ جے نال ہاسے تاں نفرتاں ہن، ٹریوں تاں ارشد زیارتاں ہیں۔ جے نال ہاسے تاں نفرتاں ہن، ٹریوں تاں زیارتاں ہیں۔ توں ریت تے لکھ تے ناں ساݙے مٹا چھوڑیسیں تاں کیا کریسوں؟ فقیر لوک ہیں، دروں جے خالی ولا چھوڑیسیں تاں کیا کریسوں؟ سوال خوشیاں دا گھن کے آئے ہیں، روا چھوڑیسیں تاں کیا کریسوں؟ سئیں محبت جو اے او ناں ہے جیکوں گھندے ہوئے ہاں ٹھردے، ٹھر تے یخ تھیندے۔ اے او ناں ہے، انہاں دی کیا اہمیت ہے ساݙی نگاہ ہے۔ اے او ناں ہے جیکوں گھندے ہوئے ہاں ٹھردے، ٹھر تے یخ تھیندے، ایندے رعب کنب شرک ویندے، کائنات دا پک مسخ تھیندے۔ ایندے رعب کنوں کنب شرک ویندے، کائنات دا کفر مسخ تھیندے۔ تے ایندی نظرِ جھلک بخارے وچ، ایندی نظرِ جھلک بخارے وچ تاں روشن شہر بلخ تھیندے۔ ایندی ارشد انڳل جے چا پووے، اسمان تے چندر تڑخ۔ ٻہوں محبت۔